صلح کر گھدی ہئی۔ میں کہ چلو میݙے ٻال نہ رلن۔ 6 مہینے دے بعد میݙے بیٹے نال زیادتیاں کروائے نے، جیندے اچ میرا کیس او وی خارج کر ݙتا نے۔ میں تاں کوئی او ہی ݙکھینی ہاں۔ ہݨ میکوں تساں ݙسو میں کیا کراں؟ میں اپݨے ٻال کیویں چھوڑاں؟ او وی اوں حالت اچ ٻال چھوڑ ݙیواں میں اپݨے؟ ول میݙا سامان چا کے تے بھڳا ڳئے۔ میں انہیں دے اتے میں مقدمے کیتے ہن، کیس چلایا ہئی۔ انہیں دے رشتہ دار ہن قریبی، میݙے فیضو دے رشتہ دار ہن قریبی، جنہیں ساݙے نال او کم کیتے جو زندگی اچ کہیں نہ کیتا ہووے، کہیں نہ۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرتی ہوں میرے سب بہن بھائی ٹھیک ہوں گے۔ الحمدللہ ہم بھی ٹھیک ہیں۔ پچھلی ویڈیو تساں ݙٹھا ہوسی کہ فیضو میرا سامان چا کے اتھاں بھڳا ڳئے، میری سوتن نے میرا سامان بھڳا سٹے۔ اوندی وجہ کیا ہے؟ میرے ٻال، میرے ٻالاں کوں برداشت نہیں کریندے۔ کیوں نہیں کریندے؟ کافی دوستاں دے کمنٹ آئے پئے ہن، پچھدے پئے ہن کہ آخر کیا وجہ ہے، تیرے ٻالیں کوں کیوں نہیں برداشت کریندی تیری سوتن یا تیرا گھر والا؟ سݨاواں تاں ݙینہہ لائے ویسی۔ ٻئے ٻہوں وݙی داستان ہے، لیکن تھوڑا بڑا جتنا ہی ہوسی میں تہاکوں ایں ویڈیو اچ مکمل اپݨا حقیقت ݙسیساں، کیونکہ جیڑھی زندگی دی سچائی ہے، میرے ٻالیں نال تھئی ہے، گزری ہے، او وی تہاکوں ݙسیساں۔ میری ویڈیو دے نال جڑیے رہسو۔ تہاکوں سارے بھیݨیں بھراویں کوں گزارش ہے، اگر اڄ تساں میرا ساتھ نہ ݙتا تاں پچھے کݙہیں ساتھ کوئی نہیں ݙے سڳدا کہیں دا۔ لیکن اڄ تساں میرا ساتھ ݙیوݨے، میری ویڈیو کوں مکمل واچ کرݨے کہ میں زندگی دا او سچ ݙسیندی پیاں، جیڑھا سچ اڄ تک کہیں یوٹیوبر نہ ݙسیا ہوسی، اڄ میں تہاکوں ݙسیندی پیاں اپݨی زندگی دی پوری حقیقت۔ جو تھئی ہے میرے ٻچے نال، میرے نال جو وی تھئی ہے، میں تہاکوں سارا کجھ حال حوال ݙینی ہاں۔ تے ایں کولوں پہلے ذرا میں او چیزاں چائی آواں، او چیزاں تھوڑا میرے کولوں دور پئین دیاں، کیونکہ میں تہاکوں ہر ثبوت نال او چیز ݙکھیساں کہ میرے ٻچے نال تے میرے نال کیا کیا ظلم دنیا نہیں کیتا۔ ٹھیک ہے، اوندے باوجود وی میں ایں گھر اچ گزارے کیتن تے ٻہوں ہی مشکلاں نال میں گزارے کیتن کہ میں کہ میرا گھر جیڑھا نا اجڑے نہ، میرا گھر وسدا ہی راہوے۔ میرے نکے نکے معصوم ٻچے ہن تے میں انہاں کوں، اپݨے معصوم ٻچیاں کوں اپݨے پیو کولوں جدا نہ کراں، کیونکہ میں جیڑھے ݙو ٻچے پہلے ہن، انہیں دی وی میں زندگی ݙٹھی ٻیٹھی ہاں کہ انہیں نال کیا گزری ہے، انہیں نال کیا تھئے۔ بہرحال، تے جڑیے رہسو۔ اڄ مکمل میں تہاکوں کہاݨی ݙسیساں، اپݨی زندگی دی حقیقت کہاݨی ݙسیساں۔ تے تہاکوں وی حیرت تھیسی ایں ڳالھ اچ کہ بانو شہزادی کیویں گزارے کیتن یا کیڑھے حال نال گزارے کیتن، اس انہیں ٻچیاں کوں کیڑھی مشکل نال پیا پالے سی۔ تساں شاید ایں بھل اچ ہیوے کہ محنت ہر کہیں دی اپݨی ہے، اللہ پاک کہیں دی محنت کوں ضائع نہیں کریندا۔ بہرحال، اچھے دوستاں دا ساتھ ہووے تاں اچھے انسان اگر زندگی اچ اگر اچھے دوست آ ونڄن تاں او جیڑھا نا زندگی سفل تھی ویندی ہے تے او ہر مشکل آسان تھی ویندی ہے۔ تے ہݨ میرے بس ہݨ میں وی ٻیا کجھ نہیں آکھ سڳدی تے جڑیے رہسو ساݙی ویڈیو۔ تے اے ݙیہدے پئے ہوسو میرے ہتھ اچ اے اتنے سارے جیڑھے اے پیپر ہن پئے، اے تہاکوں میں اڄ پروف نال ݙکھیساں، کیونکہ میں اپݨے کئی ویوریں کوں کنفیوز نہیں کر سڳدی کہ میری زندگی نال کیا تھئے، میرے ٻچے نال کیا ظلم تھئے، کیا نہیں تھئے۔ او اڄ مکمل تہاکوں میں ݙسیساں، سچائی ݙسیساں اوں انسان دی جیں انسان اتنے ظلم کیتن میرے ٻچے نال، تے میں اوکوں کݙہیں معاف کائنا کریساں۔ میں چھوٹی ہامی، بچپن اچ پیو ماء سارا فوت تھی ڳیا ہئی۔ میݙی وی شادی کر ݙتی نے ہوں، تقریباً میݙی عمر ہئی تقریباً 11 سال عمر ہئی، میݙی شادی کر ݙتی نے۔ 11 سال توں بعد اللہ پاک نے میکوں ݙو ٻچے ݙتے نے، ہک بیٹی تے ہک بیٹا ݙتے۔ پہلے بیٹی ݙتی ہے، بعد وچ بیٹا ݙتے۔ جیڑھلے بیٹا میرا تقریباً ہئی 6 مہینے دا میرا بیٹا ہئی، میرا گھر والا وفات پا ڳیا ہئی۔ او ٻچے جیڑھے میں حالات نال پالے ہن، او میکوں ہی پتہ ہے، ٻیا کوئی نہیں سمجھدا ایں ڳالھ کوں۔ وقت دے حالات نال، جیویں کہ میں تہاکوں پچھلی ویڈیو وچ ݙسے کہ قتل دے کیس ہن، کوئی وی ہن، جیویں ہی ہن، میرا رشتہ اتھاں جوڑ ݙتے نے فیضو دے نال۔ میری شادی تھئی فیضو نال تھی ہئی۔ جیڑھے ویلے میری فیضو نال شادی تھئی، کجھ ݙیہاڑیں دے بعد انہیں دے حالات جیڑھے تھئن برے، میرے ٻچے نال بدسلوکیاں، میرے ٻچیاں کوں برداشت نہ کریندے۔ اݙو میری سوتن ہئی، اݙو اے ہئی، کوئی نہیں برداشت کریندا میرے ٻالیں کوں۔ اوندے بعد وقت گزردا آیا، وقت گزردا آیا، اللہ پاک نے میکوں بیٹا عطا کیتا، ہک میکوں بیٹا تھیا۔ میرے ٻچے او وی وݙے تھیندے آندے ہن۔ جیویں جیویں حالات تھیندے آندے ہن، میرے اللہ میکوں ترائے ٻال ݙے ݙتے، ݙو بیٹے، ہک بیٹی ݙے ݙتی فیضو دے گھر وچوں۔ ہݨ او میرے ٻال جیڑھے ہن، اوں ویلے تقریباً انہیں دی عمر ہئی، تقریباً میری بیٹی دی عمر ہئی 10 سال، تے میرے بیٹے دی عمر ہئی تقریباً 1 سال دا فرق ہئی، اوندی 9 سال عمر ہئی۔ جیڑھے ویلے میری بیٹی تھئی، 10، 11 سال دی تھئی، میرے ٻال جیڑھے، میری ماہ نور فاطمہ بالکل چھوٹی ہئی، دودھ پیندی ہئی۔ تے کجھ ݙیہاڑیں دے بعد ایویں تھیا کہ میری، جیویں ہوندن بندے پچھوں لڳ ویندن، کہیں دی دھی بھیݨ دے وی خواہ مخواہ پچھوں لڳ ویندن کئی۔ تے اے جیڑھا نا اساں ایکوں حاصل کروں، رشتہ منگدے رہ ڳئن میرے کولوں۔ میں آکھیا نہ، میں اتھاں رشتہ نہ ݙیساں، میں رشتہ ݙیساں تاں انہیں کوں اپݨے خاندان اچ ݙیساں، میں اتھاں رشتہ نہ کریساں۔ ایویں دشمنی پیندے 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 چھیکڑ ویورز یقین منائے میرے گھر وڑ آئن۔ جیڑھے ویلے او میرے گھر وڑین، نشے ݙتے نے ساکوں۔ اساں سوتن دے گھروں، میری سوتن دے گھر ہک فریج ہوندا ہئی تے اوں فریج دے ذریعے اساں پاݨی جو پیندے ہاسے، فریج دے پاݨی دے وچ، بوتل دے وچ ساکوں نشہ رلا کے ݙے ݙتو نے۔ اوہی رات میرا گھر والا گھر کائنی۔ جیویں نشہ رلا کے ݙتو نے، اونویں ویورز اساں بے ہوش ہاسے، ساکوں کوئی ہوش کائنی۔ اوندے باوجود اللہ پاک نے میری عزت بچاوݨی ہئی۔ تقریباً ہوسی 2، 2:30 the time ہوسی، کوئی چند بندے میرے گھر دے وچ وڑ آئن۔ جیڑھے گھر وچ وڑین، او چار بندے ہن جیڑھے میری بیٹی کوں چاوݨ واسطے آئن یا پتہ نہیں کیا کیا کرݨ آئن، کوئی پتہ کائنی۔ او میکوں نہیں ڄاݨ، میں او نہیں سمجھدی، لیکن او میرے گھر وچ داخل تھئے کھڑے ہن۔ جیڑھے ویلے او میرے گھر وچ داخل تھئن، اللہ دے پاروں ہک اللہ پاک نے ایسا نظارہ ݙکھایا میکوں۔ اوں ٹائم میری جیڑھی ہے نا اکھ کھل ڳئی ہے۔ جیڑھے ویلے میری اکھ کھلی ہے، اوں وقت میں ایہو کجھ ݙیہدی پئی ہاں کہ میری بیٹی دی کھٹ دے اتے چار بندے جیڑھا نا سوار تھئے کھڑن۔ جیڑھے ویلے میں ݙٹھے نا، یقین منائے کہ میݙے سر کوں چکر آن، میں ایݙے دی ایݙے ڈھاندی ہم، ایݙے دی ایݙے ڈھاندی ہم۔ اللہ پاک نے غریب ضرور ہاں، لیکن غیرت ݙتی ہے کہ اللہ، میں اپݨے آپ کوں سنبھال نہ سڳدی ہوں لے۔ جیویں میں انہاں کوں ݙٹھے، اوں ویلے میں اٹھیاں، میں رڑیاں، پٹیاں، میں سݙیاں، ایݙو ایݙو سݙ، ساریاں کوں سݙݨ دی کوشش کیتی، لیکن اوں وقت میݙو کوئی کائنی آیا، صرف ہک میں ہامی۔ میں انہاں بندیاں دے پچھوں بھڄدی ودی ہامی تے نشے دی حالت دے وچ میکوں گولیاں جیویں کہ نشہ ݙتے نے کہ میں ڈھاندی پوندی ودی ہامی۔ انہاں بندیاں کوں میں کجھ بندے پچھاݨین تے کجھ نہیں پچھاݨین۔ اتنا میکوں پتہ ہے، چار بندے میں ݙٹھن، انہاں کوں میں نہیں پچھاݨیا۔ اڄ ویڈیو لمبی ہوسی تے میری ویڈیو اڄ دھیان نال سݨنی وے پوری۔ میں بھاویں میری گھنٹے دی ہوسی، میری اڄ ڳالھ لازمی سݨسو تے توجہ کریسو ایں ڳالھ کوں۔ وݙے ظلم تھئن ساݙے ٻچے نال۔ اوندے باوجود میں اپݨی بیٹی دو آئی ہاں، میری بیٹی صحیح سلامت ہئی۔ اوندے باوجود میرا گھر والا آئے، میں اپݨے گھر والے کوں ݙسیے کہ میرے نال ایویں ایویں رات تھئے۔ میں اے نہیں پتہ میری بیٹی کوں چاوݨ آئن تے تیݙے رشتہ دار ہن پئے، توں اپݨے رشتہ داریں کوں سمجھا تے میکوں ایں ڳالھ دا پلاند گھن کے ݙے، اے آخر کیوں کیتے نے؟ تے لیکن انہیں جیڑھا نا میری ڳالھ کوں نظر انداز کیتے، اپݨے آپ کوں بچاوݨ واسطے او کجھ ہی کوئی ایکشن نہیں گھدا۔ اوں توں بعد جیڑھا کہیں دے گھر وڑ آندے ویورز، او آخر اڳوں قدم چیندے۔ میں وی ونڄ کے تھاݨے تے ڳئی ہاں، رپورٹ درج کروائی ہے اپݨی بیٹی دی کہ میری بیٹی کوں اغوا کرݨ آئن کجھ لوگ۔ اللہ ڄاݨے انہیں کیا لکھیے، کیا نہیں لکھیا، کوئی پتہ کائنی۔ لیکن میں اوندا جیڑھا کیس داخل کیتا ہے، کیس دے داخل میں جیڑھا نا اوں کیس دے وچ ایں گھر والے دا ناں لکھوایا ہے، کیونکہ بس میں ذریعے اساں جیویں دل ساݙا ہے نا، اساں دے ہر کہیں دا دل شاید ایویں ہے۔ میں ول دیت لکھوا چھوڑی ہے ایں گھر والے دی، فیضو دی ول دیت لکھوا چھوڑی ہے۔ اوندے باوجود کیس چلدا رہ ڳیا، کیس دے وچ بندے او پکڑیج ڳئے، سارا کجھ تھی ڳیا، مکدی مکائی وی ول ایں میرے گھر والے ونڄ کے اتھاں بیان ݙتن کہ میرے گھر اچ کوئی داخل کائنی تھیا، اپݨے دا ساتھ ݙتے سی۔ تے اتھاں ونڄ کے گواہی ݙتی سی عدالت اچ بھئی اے جھوٹا کیس ہے پیا، میرے گھر اچ کوئی داخل کائنی تھیا کہ میں ایں بیٹی دا وارث ہاں پیا، اے کیس کوں خارج کیتا ونڄے۔ تے او کئی ݙیہاڑے دے بعد کیس خارج تھی ڳیا۔ تے میں کجھ ݙینہہ اپݨے گھر اچ کوئی مال شال جھلی پئی ہامی، کوئی ڳاں شاں ہئی، منجھ شنجھ ہئی، اونکوں میں ویچ کے اپݨی بیٹی دا انصاف منگݨ واسطے عدالت اچ ڳئی ہاں۔ کوئی انصاف نہیں ملیا میکوں۔ تے ایں کیس سارا خارج کروا چھوڑیا اتوں۔ اوں کولوں بعد وت میں پورے 6 مہینے اساں جیڑھا نا اندروں کمرے دے وچ بند تھی کے ستے سمدے رہ ڳئے سے کہ او ساکوں دھمکیاں ݙیندے رہ ڳئے۔ اساں تیکوں مار گھتیسوں، تیرے ٻالیں کوں مار گھتیسوں، تیرے ٻالیں کوں ایں کریسوں، تیکوں ایں کریسوں۔ میں پورا جون دا مہینہ ہی گرمیاں دا، تے میں اپݨے ٻالیں کوں اندروں لا کے سمدی رہ ڳئی ہاں، پکھا چلا کے۔ تے انہیں ساریاں بجلیاں چھک گھدیاں، انہیں کمرے چھک گھدے ہن ساݙے کولوں، گھر کولوں بے گھر کر ݙتا نے۔ میں کرائے دے مکان تے ونڄ رلی ہاں، اپݨے ٻچے اتھیں ونڄ گھدن۔ کیس he خارج تھی ڳئے، ول چند ݙیہاڑیں دے بعد کوئی سارے وݙے وݙے کٹھے تھئے کہ بیٹا توں جیڑھا نا ہک اچھا فیصلہ کر جیندے اچ تیرا گھر برباد نہ تھیوے، تیرے ٻچے نہ رلن۔ چلو میں وی آکھیے چلو میرا گھر ہی، جیڑھا بندہ بے آس تھیندا تاں اوکوں سوچ ہوندی ہے کہ میں بے آس تھی ڳئی ہاں، میرا کوئی آسرا کائنی، اوکوں کجھ ہی سمجھ نہیں آندی۔ ول ایں کولوں بعد میں اپݨا جیڑھا نا فیضو نال صلاح کیتی ہے، صلح کر گھدی ہے، اپݨے ٻچے دے منہ کوں ݙیکھ کے، میرے ترائے ٻچے ہن، انہاں دے منہ کوں ݙیکھ کے میں صلح کر گھدی ہے۔ صلح توں بعد 6 مہینے گزردن، 6 مہینے دے بعد ہک ٻئی واردات وت میرے نال تھی ویندی ہے۔ او میں تہاکوں سارا کجھ ݙکھیندی ہاں، انہیں سارے کاغذاں دے وچ ہے، او سب کجھ ݙکھیندی ہاں۔ یا میں تہاکوں پہلے ݙکھیندی ہاں، بعد وچ ولا میں تہاکوں ݙسیندی ہاں کہ میرے بیٹے نال کیڑھے کیڑھے ظلم کیتے نے۔ ایݙے کے وی وزیرے ݙیکھو، اے 2018 دے وچ میرا کیس درج تھیا ہئی۔ اے ݙیکھ، اے میری بیٹی دا ناں لکھیا پئے، کرن فاطمہ۔ اے ولدیت میں لکھوائی اے ریاض حسین، جیکوں میں فیضو سݙینی ہاں۔ اے ݙیہدے پئے وے، اے رپورٹ ہی وے، اے تھاݨے دی، اے میں کیس ونڄ کے کیتا ہئی چار بندیاں دے۔ تے میرا جنہاں فیضو نے خارج کروا چھوڑیا ہئی میرا کیس، میکوں انصاف نہیں ملیا۔ اے ݙیہدے پئے وے، اے تاں تہاکوں یاد ہوسی، اے کیس میں درج کروایا ہئی۔ انہیں کیڑھے کیڑھے ظلم نہیں کیتے ساݙے نال۔ اے نقلاں ہن، اے عدالت دے پیپر ہن، اے اتنا ظلم سارے میرے ٻچے نال کیتا۔ میں انہیں کݙاہیں نہ معاف کریساں کݙاہیں وی۔ میرا کیس جیڑھا خارج تھی ڳیا ہے۔ ویورز، ویڈیو ذری ٻہوں زیادہ لمبی تھی ڳئی، 25 منٹ دی ہے ویڈیو، جیندے اچ میں او ایڈٹ کیتی ہے، ایڈٹ نہیں پئی تھیندی، تے میں جیڑھا نا ادھی ویڈیو ہݨ گھتیندی پیاں، ادھی ویڈیو ولا جیڑھا نا یا سویرے سٹیساں یا ایں توں بعد 9 وڄے میں سٹیساں ویڈیو۔ تے او وی ویڈیو میݙی ضرور ݙیکھ گھنائے، کیونکہ ایندے اچ میں اپݨی بیٹی دے بارے تہاکوں ݙسیے، تے اڳلی جیڑھی ویڈیو ہوسی، او جیڑھا نا میرے بیٹے دے بارے اچ ہوسی۔ تے او وی مکمل واچ کر گھنائے۔ باقی اللہ تہاکوں سلامت رکھے، خوش رہو، آباد رہو۔ میں ٻہوں کوشش کیتی ہے، پتہ نہیں لوک پتہ نہیں 25، 25 منٹ دی ویڈیو کیویں ایڈٹ کر گھندن، ساݙے کول نہیں تھیندی پئی 25 منٹ دی ویڈیو۔ تے میں ادھی ہݨ اپلوڈ کریندی پیاں، ادھی 9 وڄے کریساں۔ باقی اللہ تہاکوں سلامت رکھے، خوش رہو، آباد رہو۔